نجو سنڌ جو سڄڻ آهي، تنهن سان پنهنجو ٺهڻو ناهي. نجو سنڌ جو سڄڻ آهي، تنهن سان پنهنجو ٺهڻ ناهي. اهو بدڪار بڻ آهي، تنهن سان پنهنجو ٺهڻ ناهي. ۽ منهنجي سنڌ جو ٻڌي ويٺو، مگر سازش رٿي ويٺو. ڊڄانس نٿو ٻڌي ويٺو ۽ بوٽن کي سڏي ويٺو. ڪميڻو آ بي گڻ آهي، تنهن سان پنهنجو ٺهڻ ناهي. بدين هجي يا قادر پور، بدين هجي يا قادر پور، هجي جوهي يا صحرا ٿر، سراسر سنڌ جو آ زر، انهي کي ٺوڪبو پادر، جنهن جي اک ۾ لنگهڻو آهي، تنهن سان پنهنجو ٺهڻ ناهي، ۽ ڪٽڪ آهي ڀڳا آهن، اچي سنڌ کي لڳا آهن. ڪي افغاني، ڪي بنگالي، ڪي انڊيا کان ڀڳا آهن. موشن ئي ٽوڙيو. ڪي بنگالي ڪي انڊيا کان ڀڳا آهن، مچايو تن ممڻ آهي، تنهن سان پنهنجو ٺهڻ ناهي، ۽ هڪڙو تلخ بند اٿس ته لٽيرن ۽ لوٽن مان، لٽيرن ۽ لوٽن مان، ٺڳن نيت جي کوٽن مان، خدا شل جان ڇڏرائي شهيدن واري وونٽن مان، اهو بگهڙن جو ڌڻ آهي، تنهن سان پنهنجو ٺهڻ ناهي. ۽ نبي جي منهن سنهاري آ. نبي جي منهن سنهاري آ، ڪو ملان آ، ڪو قاري آ. چيائون هيء دين داري آ، جائز خودڪش بمباري آ. ۽ روا ماڻهو ڪهڻ آهي، تنهن سان پنهنجو ٺهڻ ناهي. ۽ ضرورت آ بغاوت جي. ضرورت آ بغاوت جي ۽ ڌرتيء جي حفاظت جي. ڊٻائي چپ گهڻي ڪئيسون، عزت ناهي شرافت جي. مٺو جنهن کي سمهڻو آهي، تنهن سان پنهنجو ٺهڻ ناهي. تون سوچين ٿو. تون سوچين ٿو ۽ لوچين ٿو ۽ پيڙا ان کي ڀوڳين ٿو. او چريا! خبر ڪچار اٿئي، هت پاپ وڏو اظهار اٿئي، هت پاپ وڏو اظهار اٿئي ۽ تون صدين کان مفتوح رهين. تون صدين کان مفتوح رهين ۽ تيليء لاء ٻوهه رهين، ٿئي پنهنجي سوچ نه ڪا ڪرڻي، بس آهي ها ۾ ها ڪرڻي، تون ڪلهه به اڄ به ٻارڻو آن، ٿيو ڪنهن جي چئي تي چارڻو آن. تون ڪلهه به اڄ به ٻارڻو آن، ٿيو ڪنهن جي چئي تي چارڻو آن. چنگ وڄي متان ڪو رنگ ڪري ۽ جذبن ۾ جولان ڀري، گونگي رکڻي گفتار اٿئي، هت پاپ وڏو اظهار اٿئي ۽ توکي وات مليو آ کائڻ لئه، توکي وات مليو آ کائڻ لئه، ڄڀ مٺو ۽ چهر ٻڌائڻ لئه ۽ دماغ ته ڌن ڪمائڻ لئه ڪين پنهنجو سر وڃائڻ لئه، تون عقل نه استعمال ڪجان. تون عقل نه استعمال ڪجان، جي ڪرين ٻچن جو خيال ڪجان، جو عقل رڳو آزار اٿئي، هت پاپ وڏو اظهار اٿئي، هت پاپ وڏو اظهار اٿئي. ۽ ڪجهه جملا جيء سان جوڙي ڇڏ، جي چاهين ٿو ته تنهنجو ڪير نالو نه وٺي ته هڪڙي ٽپ ڏيان ٿو توهان کي صفا سولڙي. ته ڪجهه جملا جيء سان جوڙي ڇڏ. تون ناس پتي کي ٻوڙي ڇڏ. ڪجهه جملا جيء سان جوڙي ڇڏ. تون ناس پتي کي ٻوڙي ڇڏ. اي ننگ لٽجن حيرت ڇاجي لئه. اي غيرت ٻيرت ڇاجي لئه. تون اک ٽٻائي ڍار کڻي، نڪ لوسڻ وارو ڌار کڻي، بس ڪتو ٻلو ٿيندو وڃ ۽ پنهنجو پيٽ ڀريندو وڃ. ها ٻڌڻي بس ٻچڪار اٿئي، هت پاپ وڏو اظهار اٿئي، هت پاپ وڏو اظهار اٿئي. گهڻو ٽائيم ته نه وٺي ويو آهيان. وڃائي ڏنگي ٻيٽ ڀنڊار اٿندا. ڪڏهن سنڌ تنهنجا هي سالار اٿندا. هي ٽر ٽر ۽ ٽئون ٽئون ۽ ٽئونڪڻ ٻڌون پيا. ٽر ٽر ۽ ٽئون ٽئون ۽ ٽئونڪڻ ٻڌون پيا. هر پاسي ڪتن جو ڀونڪڻ ٻڌون پيا. ٽر ٽر ۽ ٽئون ٽئون ۽ ٽئونڪڻ ٻڌون پيا ۽ هر پاسي ڪتن جو ڀونڪڻ ٻڌون پيا. گرينائيٽ ڪڏهن پٿر ٿا ڪڻائين، ڪڏهن ڏس ننگر جي مٽي پيا چورائين. گرينائيٽ ڪڏهن پٿر پيا چورائن، ڪڏهن ڏس ننگر جي مٽي پيا کڻائن، ڏسي تيل ۽ گيس گگون ٿا ڳاڙين، سڀ ڪجهه ڳهڻ لئه وڏو وات ڦاڙين، نئين سج نوان ڪن نمونا بهانا، مطلب کپي سنڌ، سنڌ جا خزانا. خبر ٿن وڪاڻل نه ڀوتار اٿندا، ڪڏهن سنڌ تنهنجا هي سالار اٿندا، ۽ ڪچي جي پڪي جي زمينن تي قبضا. ڪچي جي پڪي جي زمينن تي قبضا، رستن ۽ روڊن ۽ شهرن تي قبضا، سنڌ جي سمورن ادارن تي قبضا، ازارن تي ڇا روزگارن تي قبضا، فضائن تي قبضا، هوائن تي قبضا، سمونڊن تي قبضا، درياهن تي قبضا، مقبوضه سنڌ آهي گهوڙا اڙي گهوڙا، اسيمبلي جا ميمبر ته گونگا ۽ ٻوڙا، خبر ٿن. مقبوضه سنڌ آهي گهوڙا اڙي گهوڙا، اسيمبلي جا ميمبر ته گونگا ۽ ٻوڙا، خدا ڄاڻي ڪڏهن هي مردار اٿندا، ڪڏهن سنڌ تنهنجا هي سالار اٿندا. ۽ پمپن پلاٽن تي جيڪي وڪاڻل. پمپن پلاٽن تي جيڪي وڪاڻل جا کاڌائون ڪميشنس فائلن ۾ ڦاٿل، ضميرن جا سودا ڪري جيڪي ويٺا ۽ دلاليء جي حامي ڀري جيڪي ويٺا، ڌاريا اگر هٿ ننگن ۾ وجهندا، اهي ڪونه اٿندا، اهي ڪونه پڇندا. دلالي جي حامي ضميرن جا سودا ڪري جيڪي ويٺا، دلالي جي حامي ڀري جيڪي ويٺا، ڌاريا اگر هٿ ننگن ۾ وجهندا، اهي ڪونه اٿندا، اهي ڪونه ڪڇندا. اسان لاء ڦني خان ڀوتار آهن، وڏا مير ۽ پير سردار آهن، ڌاريي جي سامهون نه سردار اٿندا، ڪڏهن سنڌ تنهنجا هي سالار اٿندا. ۽ اسان سنڌ ڌرتي کي جيجل سڏيو آ. اسان سنڌ ڌرتي کي جيجل سڏيو آ. حوالي ڪري سر انهي جي ڇڏيو آ. اسان سنڌ ڌرتي کي جيجل سڏيو آ. حوالي ڪري سر انهي جي سڏيو آ. ۽ سڄي ڳالهه عزت ۽ غيرت جي آهي. سڄي ڳالهه عزت ۽ غيرت جي آهي، حلالي هجڻ ۽ محبت جي آهي، لڄ کي بچائڻ ته لڄادار اٿندا، ننڍا ڇا وڏا ڇا ٻڍا ٻار اٿندا، ڪراچي کان ڪشمور ننگر کان ڪراچي کان ڪشمور واهي کان ننگر، سنڌ لاء اٿندو جٻائي ته گهر گهر، سمجهون ٿا هرگز نه غدار اٿندا، ڪڏهن سنڌ تنهنجا. هي سالار اٿندا. منهنجي خيال ۾ آئون گهڻو ٽائيم وٺي ويو آهيان. مان ڏسان پيو هيڏا زبردست قسم جا جامي سائين ٻيا نواز سائين ويٺا آهن. کائي ويندي ريوڙي يا ڀت نواز سنڌ ڪنهن جي پيء جي ملڪيت نه آهي. اهو ٻڌايو جڏهن ڄٽ تو تي حڪمران ٿيندا. جڏهن ڄٽ تو تي حڪمران ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. شيعو به ڪافر ۽ سني به ڪافر. مسجد منجهان اهڙا اعلان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. جڏهن حق انصاف جوتن سان ٿڏبو. جڏهن ملھ عزت سڌو نان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا ۽ ستياناس قومن جو ٿيندو آ تڏهن هن سماج جي ذميداري گهٽ ۾ گهٽ ٻن ماڻهن تي وڌيڪ آهي هڪڙي لکاري تي قلمڪار تي ٻي مبلغ تي ۽ جڏهن هو ٻئي پگهارون وٺڻ شروع ڪن جڏهن پنهنجي قلم ۾ بيغيرتائي جي دلالي جي مس وجهن ته سماج کي وڏو نقصان ٿا ڏين. ستياناس قومن جي ٿيندو آ تڏهن ليکڪ مبلغ به دربان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. پهراڻ، تسبيح ۽ حاجي نمازي ڏاڙهي هجي پو مسلمان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. ۽ سڄو ڏينهن گهر ۾ جي ڀڃندي کٽولا. رڳو ڏينهن جا خواب مهمان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. جڏهن علم وارا مرن مفلسيء ۾ ۽ ريڍار ٻڪرار ڌنوان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. جڏهن اڻ پڙهيو آهي استاد بڻبو. ۽ پڙهيل پيٽ خاطر پريشان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا ۽ ڌرتي لٽڻ لئه ڌرتي لٽڻ لئه وڙهن چور چونڊون وري ووٽ ڏيندڙ به نادان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. خوشامد جي بڇڙي بيماري ۾ ڦاٿل ابو جيڪڏهن سنهي ڪندو ڪنهن وڏيري جي ته پٽ چوندو بابا ڪو وڏو ڀلو ڪم پيو ڪري. پوء هڪڙو گڏهه مري ويندو پوء ته گڏهن جي فوج ڇڏي ويندو ته خوشامد جي بڇڙي بيماري ۾ ڦاٿل ٻچا ڪيئن تنهنجا فني خان ٿيندا ڇو ڪونه نسلن جا نقصان ٿيندا. متان ڌي پڙهائين. متان ڌي پڙهائين جو غيرت نه رهندئي، ڪمزور ايڏا جي ايمان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا، ڪيئي ماٺ ٿيندين منافق ڊٻائي، تاريخ ۾ تو تي ارمان ٿيندا ته ڇو ڪو نه نسلن جا نقصان ٿيندا. پيو وڃي ڪاڏي ڏسان انسان کي. پيو وڃي ڪاڏي ڏسان انسان کي، ماڻهپو اڻ لڀ ۽ ٻوڙيو مان کي، پير سنئا پيء ٿاٻا ٿو جهلي. پير سنئا پيء ٿاٻا ٿو جهلي، ٿڪ آ اولاد نافرمان کي، ۽ ڪهڙي فرقي ڪهڙي عالم کي مڃون. هٿ ۾ سڀني ڪيو آ قرآن کي، دين ڪاروبار وا بڻجي پيو، آمدن ماري وئي آ دڪان کي. رب ڄڻ سجدا ڪري ٺاهي ڇڏي. اي نمازي پيو پڏائين نشان کي، لک جوڙيئين کوڙ جوڙيئين ويو مري چوڙڻ سوا، ۽ ويو سرو کائي سڄي سامان کي، لک خرچي لک پهچن ٿا مڪي. هت خدا جي خلق تڙپي نان کي. هو ته چارئي پهر هئا گهر ۾ ٽڪيل، پر ۾ پيا ڳوليو وڃي لقمان کي. ٿا ڊٻائيء کي چون بي دين هئا. ٿا ڊٻائيء کي چون بي دين هئا. ڪو ته سمجهائي ڀلا نادان کي. الله توهان سڀني کي خوش ڪري. هاڻي اجازت آهي؟ الائي ڇا آهي. هي ته فنڪار وارو ڪم ڪري ڇڏيو توهان مون سان. پنهنجن جي باري ۾ پڇندي ڏٺو اٿم. پنهنجن جي باري ۾ پڇندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. پنهنجن جي باري ۾ پڇندي ڏٺو اٿم ۽ رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم، چيم ته اڄ به سنڌ جون نياڻيون ڪاريون ٿين، ڪونج ڳچين کي ڪسندي ڪرندي ڏٺو اٿم، رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. هوشو هيمون ڄمڻ ڄڻ بند ٿي ويا، سنڌ جي آباديء کي وڌندي ڏٺو اٿم ۽ رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. سونهن گلابن جهڙي ٿوهه جوانيء ۾، پاپي پيٽ لئه پاپي پيٽ کي لئه پنندي ڏٺو اٿم ۽ رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. چيم ته سنڌ سائي آ پر سڌري ئي نٿي. واڳ ڌڻين کي ڌاڙا هڻندي ڏٺو اٿم ۽ رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. پڇيائين ته ڏس مهراڻ جي ڪهڙي حالت آ؟ چيم ته اڪثر واري اڏندي ڏٺو اٿم، رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم، پڇيائين ته ڏس، پڇيائين ته ڀلا سنڌ جو حاڪم ڇا پيو ڪري؟ چيم ته مرشد اهو به سمهندي ڏٺو اٿم ۽ رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. منهنجو به ته ويهاڻو. چيم ته ڊگري جعلي ڪاپي ڪلچر وا. چيم ته ڊگري جعلي ڪاپي ڪلچر وا، علم ادب جو جنازو کڄندي ڏٺو اٿم، رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم ۽ منهنجو به ته ويهاڻو سارو ڀنل هيو. منهنجو به ته ويهاڻو سارو ڀنل هيو. خواب منجهان ڊٻائي ڇرڪندي ڏٺو اٿم ۽ رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. رات آخر ۾ هڪڙو چئوسٽو توهان جي مون کي سڄو ياد ڪونهي صفا نئين نظم آهي منهنجي خيال ۾ ٻين دوستن کي به هوندو ته سنڌ خاطر سر ڏيون ڌرتي جو ئي حق آ. سنڌ خاطر سر ڏيون. ڌرتيء جو هي حق آ، ايترا ڪمزور ناهيون، غير توکي شڪ آ. سنڌ کائڻ اهو حرامي ڪونه ڏينداسون ئي ڪڏهن، سنڌ کائي وين جٻائي ته پوء اسان کي ٿڪ آ. جيئي سنڌ.